وزیر اعظم صاحب، کھڑا کیویں نہ تھیوے، سیکوں نہ پٹرول ملدے، ظلم پیا تھیندے تیݙی حکومت دے وچ۔ ظالما، اے ݙیکھ کے ظلم کریندا کھڑیں۔ ٻیا ہیں کنے زائد کرونا کہ توں تاں آہدیں ہک ہک 6 فاصلے تے فٹ تے کھڑو تے ہݨ اے کیویں کھڑن تے؟ اوݙے ݙے، اوݙے بھوا دید آ، کیویں مخلوق تنگ تھئی کھڑی ہے۔ خالی پٹرول دی وجہ ہے۔ 200 روپے لیٹر گھندے کھڑوں وے ظالما، میݙی ڳالھ سُݨ، وزیر اعلیٰ کوں نہیں آہدا، وزیر اعلیٰ پنجاب کوں، او اندھا ہے، ݙیہدا نہیں کھڑا ہے، اے جو بھریندے کھڑوں۔ میݙی ڳالھ سُݨ، ظلم توں وزیر اعظم پیا کریندیں، وزیر اعلیٰ پیا کریندیں، تہاݙے طرفوں پولیس ظلم پئی کریندی، تہاݙے طرفوں منتھلیاں پیا ملدین۔ اے ݙیکھ ہݨ ایہو پمپ والا ݙیندا پئے، اوہی کہروا تے سارے پٹرول پمپ بند ہن۔ تاجر دے پاسوں ہی توں غریب دے پاسوں کینویں غریبیں نال ساݙے نال ظلم پیا کریندیں۔ ظلم تھیسی انشاءاللہ، جیویں نواز شریف نال تھیا تیں نال ایویں تھیسی۔ وزیر اعلیٰ صاحب کوں آکھ، اے کیا ہے قہر ہے ساݙے اتے، ٻیا کرونا ٻیا سیکوں کیدا تھیوے۔ صحیح ہے۔ کرونا ایہو ہے سیکوں جتھاں رلدے پیوں ہݨ اساں کہ کرونے دے حساب دے اوں کرونا دا پیا تھیوݨے، ہک کوں جو ہے ݙوجھے کوں چمبڑݨے، اے ݙیکھ تے ݙے ݙے۔